سلام سنگتاں، چطور شما؟ اے مناں، آ داتے۔ اے منصور ہے۔ جمعہ روچا یک جاگہ ای دستے۔ اودا مٹو مٹو شے چیز شکارا باکنا۔ ٹنڈو آدم۔ بلوچی زانے؟ بلوچی نہیں جانتا ہے؟ آپ اس کو بنایا ہے؟ ہاں؟ آپ اس کو بنایا ہے؟ نہیں، اس نے لیا ہے۔ لیا ہے، لیا ہے۔ کدھر سے لیا ہے؟ پتنگ یہ جو ہے۔ ادھر سے۔ کتنا؟ ہاں؟ کتنا لیا ہے؟ پانچ کا۔ ایک لیا ہے، ایک ادھر پڑا ہے۔ پتنگ کیا ہے جو ہے؟ یہ پنچ کلر زرتی نا؟ چار پویاں تو جی، چار اس میں بڑا، بڑا ہے نہیں اس میں؟ ہاں؟ یہ 15 والا ہے۔ اس سے بھی بڑا ہے۔ آپ کا نہیں ہے مگر؟ ہاں؟ میرے بہت پتنگ بڑے ہیں۔ ادا آتی ہیں، چو گامیش کایاں، شار توکا، شار گاڑی۔ اے مرکز شہر ہے نا؟ کھیر پر ماشاءاللہ کازم۔ گندگے؟ پن سرا پسی سمات ہیں چیئے گا؟ ایشا پتہ ہمیں اتنی موش جنتے چھتا۔ نا، موش جنتے یا نا، ایشا، ایشا۔ لوگن دیما، لوگن سرا۔ ہاں، ایشا نہ سوچنتے؟ نہ، نہ، نہ۔ اے سانے من بس فلمان توکا دیتا بیتا، ہندی فلمان توکا کہ رواں لوگان سرا پتنگ بال دیا نا۔ ادا لوگان سرا وت موت لچتگا، اے لوگ سرا برو، آ لوگ سرا، آ لوگ سرا برو، اے لوگ سرا۔ اور مانی پول سرا چراوگا، اے لوگ چا پاک جالا ہیں پول چا۔ ادا راست مشی کہ جمعہ روچ پتنگ بال دے مردم۔ ایدا چوک کی چوک۔ پولیس پتنگ۔ پتنگ آئیں جنگ دے کے آئی ہوں۔ جنگ دینتے؟ اور ہر کا، ہر کسی سندھی۔ ہاں؟ سندھ ہے فکر ہے نا؟ ہاں۔ ہر کسی سندھی۔ پان والا۔ انصاری پان والا۔ یہ پان کا وہ گیٹ۔ پان کا گیٹ، پان کا۔ پان، پان کا گران۔ ہاں۔ ایک، ایک ادھر۔ ایک آئے گا۔ مردم چطور مردم ایسا وارا؟ ہاں؟ چطور شما وارے؟ پان دپنگو۔ دپنگ وارے؟ دپنگو ورنے دے، چطور ورنے؟ یعنی، مطلب، چطور مراد آباد ہے، مردم رو زمین گرا نندا، غریب مریب، کمبر آن اشتگا۔ مطلب، میں ہمیچو ادا اتنا سندھ درو قطارن کرا نندا۔ قطار ہے؟ یتی دولتن جا گئی۔ قطار ہے؟ ہم نہیں قطار نہیں اشتگا۔ ادا، ادا، ادا قطار اشتگا؟ آؤ۔ قطار ادا رو نہیں، یہ فعال ہے؟ فعال ہے۔ ہاں، پیدا کتی نصیب۔ ہاں۔ ہاں، ہاں، نصیب والی۔ ہاں، قطار پیدا کے۔ بزنس کلاس کہاں ہے بتاؤ؟ ہاں؟ پوسٹ، پوسٹ بزنس کلاس کہاں بتا؟ ہمیں اسپیشلی جائے۔ پاگل ہو گیا۔ کئے؟ ایشی چون، ایشی مگو گنو کہ کسانی سر لگتا سیمنٹ کاشی ہے۔ ملیریا ہے گپتا۔ اے زانے کجا گانا ہے، بجن ایشی سر راہ برو۔ ہاں۔ دلبر تئی اشارہ چی مان دور رواں۔ برو، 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 تئی پیشانی برو، برو۔ دلبر تئی اشارہ چہ من دور رواں، چکاں تئی چماں ترا رخصت کناں، ما سرگراں۔ دلبر تئی اشارہ چہ من دور رواں، تو منی جدائی ءَ مگرے مکن غم، غم، غم۔ چو منا تو دل نہ بے ارساں تی چم۔ چیا؟ بھائی۔ پاگل ہو؟ ہاں، تھوڑا سا اللہ بہتر کرے گا۔ ہاں، انشاءاللہ وہ اللہ آپ کو بہتر کرے گا۔ دعا کن دوستا۔ کچھ میں دعا کرنے دوستا، اللہ ترا وش کن۔ ہاں۔ مردم کلاک مزید نا؟ نہ، مذاق کو۔ میں دیم گئے نا، چی، میں گنوکیا۔ یہ اللہ ترا وش کن۔ سفر چون قطار ہے؟ اے قطار کہ من دیتے ہیں، کو نبی نبی سے 200، 300 سال اے قطار۔ گڑا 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 گڑا۔ 700 سال پاکستان اڈ بیتا بابل۔ اے لوگ موگ اے پاک ہستیں، شی، اے زمین دولت زمین نے۔ و انچو کہ واجہ منصور مارا گوشگیں، دولت اے ملک، اے مردم گوشتے کہ بابا ادا چہ برو ہے۔ 2 سال ہم ٹیمی داتے ہیں کہ اے جاگہ اچ پاد بیا دگہ جاگہ برو ہے۔ کاظم، منصور ہرچ اطلاعات نہیں ترا داں۔ ہاں۔ پدا آئیے شمارا اجازہ ہے، پدا برے وت سرچ بکنے۔ بکنے تا۔ ہاں۔ ادا کاظم وت مہم نہ کنگی کہ اے دولت شمارا اطلاعات داں نا، سرسوجی داں۔ شمارا پدا اجازہ ہے، شما وت برے وتی طرف سرچ بکنے بھی۔ اگر مہم بی بی شما۔ ہاں، چیا کہ کمو بیتکا کہ برزجال ببا نا۔ سمجھگا، سمجھگا۔ چیا کہ منصور وت لکھوک نویسندے۔ ہاں، ہاں۔ نویسندے ذہن تو کدگے وڑے۔ او، اوکے۔ پدا دولت دگے۔ شر، اے آسن ماسن چیا بانا کنگا کپتگا چا؟ آسن بے برا۔ اگر من رنگین آسن بے با، با کنگا کباڑی ہے، شری؟ او۔ کباڑی والا ہما دکی پولیس توار کن۔ بے کہ قطار آسنی دوزی کوتا۔ ہاں۔ ادا نہ معتاد نے، ادا نہ دوز نے۔ یہ نہ برن جرم مزنے۔ دولتی چیز نہ برو؟ نہ برن ادا۔ دیکھ چیز نہ برو۔ اے وائران برگانی نے۔ او۔ اشاں دیکھ دولت ہمیں چیز قطار نہیں گا، اشاں نہ برن۔ اچھا، بے برن دولت پوستے کشتے۔ دولت پوستے 6 ماہ جریمہ کنتے، اشاں قیمت انچو نے، ہمیں چو اشاں جریمہ۔ اے قطاری چی آسر ماسنا گون چیے گا، اشاں نہ برن تے۔ اے چوشان ہے، چوشان چیے؟ اے تو نی چوک گئے، من ترا گوشاں نا، بے دے من ترا سمجھے نا۔ ہاں؟ اے قطار ہے کہ مثال چو خراب بی بی کہہ اوشتی، ہمیں نہیں قطار شتی آ رہو گے، ہاں۔ آ در کے سیدھو رو، اے پدا رو پشتا بدل جاگے گی در کے رو۔ ہمیں باری قطار تو کہاں؟ سمجھے؟ باری قطار کہاں؟ ہاں، باری قطار چار اوشتان بے کہاں نا؟ اے کہ مسافری قطار شتی رواں۔ اینی کہ دا پارک بھی رو، اوشتی آ در کے رو، اے کہ پشتا بدل آئے گی رو۔ آ قسمت انی تازہ اڈ کتا، تعمیر کتا، بلے اے ٹکر انگا ما انگریزن ٹیم ء گیں چا۔ اے دار ایں، او دو سیمنٹ نا، اے دا انگا دار ایں، اے دار اے من پیچ کتا۔ نہیں چا، اے دار ایں وہ۔ دار ایں بدگمان کتا۔ بلے لاکھ چا۔ اے نو کی اڈ کنا پاکستان دولت۔ اے چا لاکھ چا۔ گوں ایشا قطار مسیر جاب جا کنا۔ اے پچوش وصل بے ہاں ادا۔ چکاں ادا۔ اے پچو۔ شاہین شاہ آفریدی بولنگ کرا رہے۔ اس وقت ویرات کوہلی نے چھکا مارا۔ مٹوانی بازار سوبا بیتا، مرگانی۔ آ کٹتا انی۔ انی موبائل بازار ہے، کہاں یہ چاچا ماچا گندگے پک موبائل خرید فروش کرنا۔ باز وش۔ ہاؤ۔ مالیات نہ دیاں۔ ہاؤ۔ کار کنگا آیاں۔ مو موبائل قیمت چند ہے؟ کاغذ ماغذ نہ لوٹی اچ۔ یہ 12,000۔ چچو 12,000؟ 12,000 ہے نا، دو ملو۔ تو زیرو کے نہیں اسی۔ ہاؤ، موبائل لوک لوک۔ یہ بھی پجا کار ہے۔ ادا ہم روڈ ہے، قطار کے کائیں، ایشیا جال کنا۔ جال کنا نہ کنا؟ ہاؤ، جال کنا جی، جال مکنا۔ برو میرا ہوا دا۔ ادھر رکشا مکشا۔ یہ قدیمی لوکوموٹیو ہے؟ قدیمی انگریزی چاڑی دے۔ 15 چا، ٹائر چا۔ چطور آرتی کے دو؟ ہاں؟ پاکستان ریلوے۔ پاکستان است۔ ادھر پچ بھی نہ بھی۔ پیچ بس گش۔ ہاں؟ یہ پیچ بس گش۔ یہ تو کے؟ ہاں؟ تو کی نہیں۔ اے پاک انجن نہیں۔ چو وصل بے مت موت میں۔ اے انجن نے۔ بسم اللہ۔ موتور بخار۔ اشتوکا آس روک بیتا۔ پدا چوش بیتا۔ آسا پدا آپ گرم کتا۔ چی چی ہیں خان آباد؟ ٹائر چرشی ہے۔ فو، فو، کتر آواز بیتا۔